اداروکی صدر مملکت صادق سنجرانی ءَ بلوچستان ءِ پنچ ججاں مستقل کنگ ءِ منظوری داتا۔ مستقل بوتگیں جج جسٹس محمد عامر نواز، جسٹس اقبال قاضی، جسٹس شوکت رخشانی، جسٹس گل حسن ترین ءُ جسٹس سردار احمد علیمی اَنت۔ عید ءِ آیگ ءَ گوں مستونگ ءَ ہیرانی پٹرول ءِ نیاداں بانزل پر بوتا۔ یونین مافیا دل ءِ تب ءَ نیاد بندیت ءُ مہلوک ءَ دوئیں دستاں لٹ پل کنگ ءَ اِنت۔ ساری ءَ ہیرانی پٹرول ءِ نیاد 180 کلدار بوتا، جبکہ مروچیگ ءَ 255 کلدار ءَ فی لیٹر ءَ سر بوتا۔ گوریچانی دمگاں گرمیں زور گیش بوگ ءُ مقبوضہ کشمیر ءَ طوفانی ہورانی پیشکشی کنگ بوتا۔ بنشون ءِ ردا دریاہاں آپ ءِ بہاؤ گوستگیں 10 سال ءِ ریکارڈ پروشان ءَ درستاں گیش اِنت۔ دریائے سندھ، جہلم ءُ چناب ءَ سیلاب ءِ ترس ودی بوتا۔ ہار ءِ جاورانی سبب ءَ پی ڈی ایم اے ءُ ضلع انتظامیہ ءَ الرٹ شنگ کتا۔ ایشی گر ءُ دار ءِ واستہ فیڈرل فلڈ کمیشن ءَ مانیٹرنگ سیل ہم جوڑ کتگ۔ پاکستان ءِ مرکزی بینک ءَ شرح سود ءَ گیشی کتا۔ اسٹیٹ بینک ءِ ہنگامہ دیوان ءَ شرح سود ءَ گیشی ءِ فیصلہ کنگ بوتا۔ اسٹیٹ بینک ءَ شرح سود ءَ 1 درسد گیشی کتا۔ نوں کل شرح سود 21 درسد ءَ چہ گیش بوان ءَ 22 درسد ءَ سر بوتا۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ڈائریکٹر جنرل میجر جنرل احمد شریف ءَ 9 مئی ءِ درگت ءَ جی ایچ کیو ءَ پریس کانفرنس کتا۔ آئی ءَ گوشتگ، 9 مئی ءِ ویل ءَ اے گپ پدر کتگ کہ ہما کار کہ دژمن ءَ نہ کتگ اَنت، آ مئے وتی مردماں کتگ اَنت۔ ڈی جی I S P R ءَ گوشتگ، مئے ملک ءَ شہیدانی بے حرمتی کنگ بوتا ءُ اے ملزم قانونی شکنجہ ءَ آرگ بنت۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءِ نوکتریں بیانے دیما اتکگ۔ مولانا ہدایت الرحمان گوادر ءِ مہلوک ءِ جذبات ءَ گوں لیب کنگ ءَ اِنت۔ مولانا ہدایت الرحمان ءِ ٹارگٹ ایم پی اے جوڑ بوگ ءَ اِنت۔ میر ضیاء لانگو ءَ گوشتگ، مولانا ہدایت الرحمان ءِ سبب ءَ سی پیک ءِ منصوبہ اثرمند اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ ججز جسٹس محمد کامران ملا خیل ءُ جسٹس احمد علیمی ءِ سرا جوڑ بوتگیں بینچ ءَ سید نذیر ایڈوکیٹ ءِ نیمگا چہ جم کتگیں درخواست گوشدارگ بوتا۔ اے درخواست قدرتی گیس ءِ درگت ءَ مہلوک ءِ جیڑھانی بابت ءَ اِنت۔ ایشی ءِ سرا آمید گس ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ 5700 داں بل دیم دئیگ ءِ اجازت داتا۔ گرم وتی سرجمیں زور ءِ سرا اِنت، پمیشکا لین ءِ کارمرز ہم گیش بوتا۔ ایشی ءِ آسرا ملک ءَ لین ءِ شارٹ فال بوگا اِنت۔ کوئٹہ ءِ شہری دمگاں 8 ءَ چہ 10 کلاک، جبکہ دیہی دمگاں 20 کلاک ءِ لوڈ شیڈنگ بوگا اِنت۔ ہمے وڑا کراچی، لاہور ءُ اے دگہ شہر ہم 8000 میگاواٹ ءَ چہ گیش شارٹ فال بوگا اِنت۔ ڈپٹی اسپیکر بلوچستان سردار بابر موسی خیل ءُ کوئٹہ شہر ءِ لین ءِ جار ءُ بے جار لوڈ شیڈنگ ءِ سرا کیسکو چیف ایگزیکٹو آفیسر طلب کتگ۔ زانگ بہ بیت کہ بلوچستان اسمبلی ءِ سیشن شنبے ءِ روچ ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ اثرمند اِنت۔ اوستہ محمد ءَ نیشنل پارٹی ءِ مرکزی کال ءِ سرا ضلع وڈھ ءَ ناشرکاری ءِ ویل ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتا۔ اے مظاہرہ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ درشان کنگ بوتا۔ اوستہ محمد ءِ مہلوک ءَ مزنیں کچ ءَ اے زہرشانی ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ دمگ وڈھ ءَ نگیگیں جاورانی ہلاپ ءَ بلوچستان نیشنل پارٹی مستونگ ءِ چیردستی ءَ سراوان پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ جعفر آباد ءَ بی این پی مینگل ءِ کال ءِ سرا وڈھ ءَ امن ءُ ایمنی ءِ برجاہ دارگ ءِ واستہ احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں سردار اختر مینگل ءِ حق ءَ جبکہ شفیق مینگل ءِ ہلاپ ءَ نعرہ ءُ اوگام جتا۔ آیاں گوشتگ شفیق مینگل وڈھ ءِ نگیگیں جاورانی ذمہ وار اِنت۔ واشک ءَ دزاں واشک ہیڈ کوارٹر ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول واشک ءِ سولر سسٹم ءُ آپ ءِ موٹر دزتگ۔ ہمے اسکول ءَ ساری ءَ ہم دزی ویل پیش اتکگ۔ منشیات فروش ہم اشاں چہ فائدہ چست کنگا اَنت۔ کوئٹہ ءَ منشیات ءَ چہ پہریز ءُ منشیات ءَ مکن کنگ ءِ روچ دارگ بوگا اِنت۔ اینٹی ڈرگ ڈے میان استمانی روچ ءِ درگت ءَ سوشل ویلفیئر ڈیپارٹمنٹ ءِ نیمگا چہ یک روانکے کشگ بوتا۔ اے روانک گرلز کالج ءَ چہ بندات بوتا ءُ بلوچستان اسمبلی ءِ دیما آسر بوتا۔ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ ہاسیں اجلاسے بوتگ۔ اے دیوان ءَ امن ءُ ایمنی ءِ جاور، چیک پوسٹ ءُ شہرانی سرا لس مہلوک ءَ چیک پوسٹ ءِ آڑ ءَ تذلیل کنگ زیر بحث بوتگ۔ عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، چیک پوسٹانی سرا سیکورٹی نام ءَ مہلوک ءِ کم شرپی اوپار کنگ نہ بیت۔ وزارت داخلہ ءَ فرمان دئیگ بوتگ کہ اے بابت ءَ ایکشن بزور ایت۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جناب جسٹس محمد کامران خان ملا خیل ءُ جسٹس سردار احمد حلیمی ءِ سرا جوڑ بوتگیں بینچ ءَ یک آئینی درخواست ءِ سرا کیس گوشداران ءَ صوبہ بلوچستان ءَ ڈرگ فارماسیوٹیکل مینوفیکچرنگ کمپنی ءِ جوڑ کنگ ءِ مسودہ تیار کنگ ءُ ڈرگ ریگولیٹری اتھارٹی آف پاکستان ءَ درائیں ہمگرنچیں آسراتی کوئٹہ ءَ فیڈرل ڈرگ انسپکٹر ءِ کار جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ جعفر آباد ءَ جڑی شاگداں آپ ءِ قلت ءَ مہلوک تکانسر کتگ۔ زمیندار ایکشن کمیٹی ءِ چیر دستی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں اعلی حکام ءِ ہلاپ ءَ ترندیں نعرہ ءُ گام جتگ۔ پیسریگیں سروزیر پنجاب ءُ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ایف آئی اے ءَ یک رندے پدا دزگیر کتگ۔ چوہدری پرویز الہی ءِ دزگیری ءَ پد ضلع کچہری ءَ سر کنگ بوتگ۔ پیسریگیں سروزیر پنجاب ءَ 24 جون ءَ ضمانت رستہ بوتگ۔ منی لانڈرنگ کیس ءَ ضمانت منظور بوگ ءَ پد باضابطہ رہائی ءَ چہ ساری بنجاہی پت پولی ادارہ ءَ یک دگہ کیسے ءَ پرویز الہی دزگیر کتگ۔ کوئٹہ ءِ جتا جتائیں دمگاں عید الاضحی ءِ درگت ءَ دلوت منڈی لگتگاں، بلے گران نہادی ءِ سبب ءَ مہلوک گرگ ءَ محتاج انت۔ مہلوک ءِ رش دلوت منڈی ءِ نیمگ ءَ روت، بلے قوت خرید نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ہالیگیں دست ءَ گوں واتر کئیت۔